میں لاہور گیا لاہور تو میں اتنا جلے تقریر کرنے گیا مل سے بیان پھر پنجابی میں تقریر کرنا کیا کہنا ہے پنجابی میں تقریر کرنا میں کہ کیوں جنا سارے پنجابی ہیں میں کہ تو پنجابی ہیں مر گیا میں بولے تھا سریکی کہیں کو بابا سمجھ آوے تے باہمیں نہ آوے میں ان ٹو سریکی تو پنجابی کرینے میں ڈوڈر کہاں بن کھڑا نہ اڈو تی چاس آوے نہ اڈو تی چاس آوے ویلا نہ دے تھے نا رولا دا ہوندے مولوی نا ویلا نہ دے تھے نا کرے سا سریکی تقریر ٹکائے چاس آدھی یا نہیں آدھی میں گھنٹہ تقریر کی تھے ایک بو ڈھوڑ کھڑا تھی کہ پنجابی آدھے یار اللہ دی کہتا میں پہلی دفعہ سریکی مولوی کو سنو آدھا گھنٹہ بھی آدھے رہے پیر پٹھان شریف سبحان اللہ کیا کعبے وچ خدا ایک دوال کعبے وچ خدا کہہ مولا لبنا چاہوں والا کہیں دے جمیل دیں فرمائے کو ہاتھ نال بنایا ہو سا مولا ایک گھر اپنا بنایا نہیں فرمائے بنوائم بنایا نہیں میں بنامون بیا ہوں دے بنوامون تسا اگر تسا سریکی سمجھو بیٹھے نا پوئیو تو گوان دی نہیں بے جڑی اصل سریکی ہے یہ تو والا سن جٹ بندے ہیں میں ریڑا را پدری لا کرنے پہ گھنٹہ کانی میں تو کو ولات ہے تو ول جلدی جلدی لنگر شریف آویں تاکہ ایسا تو کو روز کنو اڈو جتنی لنگر دا دم پٹیج بنے تو یک دم لنگر تو خدمت تشریف گھنا وے مگر نہ جڑی گہری سریکی ہے کنا کئی طریقے نہ سمجھ نہیں آتی چلو بھئی آیت پڑھنا چاہ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ اور از جڈن جعالا بنویم بنویم بنائم نہ بنویم بنائم نہ بنویم ہن بنویم ہوتے ہے جعالا جعل نال جڈن بنویم البیت اپنا گھر جنہاں اپنی باری ہے یہ وال بے جاتے ہوتے فرمائے انی میں جائل بنائم کعبے پاک دنا آنکھنے بنوائیں جلے بندے دیواری ہے یہ والا کس بنائیں کعبہ پاک دیواری ہے یہ آنکھس بنوائیں جلے حضرت انسان دیواری ہے یہ والا آنکھس والا کس بنائیں اللہ اڈے بنوائی اڈے بنائی اڈے بنوایا کیوں وئی فرمایا وہ صرف گھر رہے وچ کہیں نہیں وچ کہیں یہ بنوائیں بندے آمیں دیکھن صرف ایک گھر ای ہو جیاں بنائیں راند ہے بڑا سر ایک شاعر ہے عاشقی ہے اور بہت بڑا عالم بھی ہے انہوں کو کہیں آگ دیتا میں کعبے بہنا آفر میں بنیوں وہاں کے بل مل سی مل سی وہاں کے گھر جو ہے مل سی نا گھر ایچ بندہ ہونا نہیں گھر ایچ ہونا نہیں گھر جو ہے کڑا ہاں ہو سی کہنا آتا ہو سی مولا روم ایک جملہ فرمے دیں آپ فرمے دیں ایک گھر ہے نا مگر ایتا گھر اللہ دا ہے نا سارے بولو کہنا گھر ہے سارے بولو کہتا گھر ہے اللہ دا اللہ آمن دی توفیق دے اللہ جھکن دی توفیق دے اور اللہ اپنی پاک بارگاہ جبین جھکامن دی توفیق عطا فرمائے این گھر چاہے کرو گھر اے کرو رشوت گھندے والا شکر دا سجدہ کرنا ہوا ہے اوڑے سگنیچر کی تھی ہوائی والی دے سجدہ چکرا ہے شکر ہے آج 10,000 دی پھٹی لگ گئی ہے خدا دا نائی وے او مالکی وے بے نیازی وے او سجدہ قبول کرے دے وے پر بے انصاف ہی قبول نہیں کرے
ہے دفتر علی مسجد ول بعد استاد تے کوڑی چوڑی جڑا کرائے مولوی دے تقریر کرن دا ڈاں ہی نہیں آندے وے ہاں ول اے نہ آوے بھئی اوئے ڈڑے ول ساڈی مسجد تھا کو شروع تھیا کڑائی کمال ہے ایک کائی دا جائے جتا بندہ آزاد ہے اور علامہ اقبال بھائی طرح فرمیندے ہیں علامہ اقبال فرمیندے ہیں ملان کو ہے اگر ہند میں سجدے کی اجازت ملان کو آیا ہے اگر ہند میں سجدے کی اجازت یہ سمجھتا ہے کہ اسلام ہے آزاد اگر ساکو بر صغیر تاکو ہند چ سجدے دی اجازت ہے تائی کیا سمجھے اسلام آزاد آج سادہ علمیہ ایک بن چکے جیڑا محراب منبر دوتے کھڑتے کوئی ایک دفعہ باز حق دا کر رہے ہوں دی دی پاڑ نال بدھے بیٹھے ہیں بے سینکے آیا سان تیرے مٹھا آیا سان تائیں کہ سمجھے جی میں میری طبیعت آکھے شریعت تمہیں کرے نہیں اگر تو نبی دا غیرت مند غلام جی میں شریعت آکھے تیری طبیعت تمہیں کرے شریعت تیری طبیعت تی محتاج کہنی مگر تیری طبیعت منیا مل سی بابا بڑا چنگا ہے وہاں کے ضروری تھا ایڈا پاند کر دے وہنے وہاں کے وہ کعبہ ہے وہاں کے سر رکھیں دے لادہ گھر رہے عزتی جائے آج بھی کعبہ پاک دی شبی ساڑے سامنے آونے تعظیم کو سر جھوک بھی دے فوٹو سامنے آونے تعظیم کو سر جھوک بھی دے کعبہ پاک دا فوٹو پک ساڑے سامنے آونے اسا ہاتھ لالاتے چم دے ہیں جا نماز دوتے اگر صرف نشانی آونے اسا پیر نہیں رکھ دے آدھے اسا اللہ دے گھر دی تصویر ہے تسلیل نہ تھی وے کہ نہیں کفر دا فتوہ نہ لگ بھی نہیں یعنی اتنی تعظیم دے لے چھے ہمارا ضروری تھا پاند کرنے وہاں کہ یار کہ نہیں تو منکر دنے وہاں کہ جتنا میں آشنگا کوئی کہنے وہاں کہ والے ایک نسخہ تھے کل اسلام ہونا کہ کیا آپ فرمائے تو اگر آدھے نا میں کعبے بنیا اتھائی بیٹھ رہا میں چس چمانا وہاں کہ گھر میں تے چس کیا مل دیا وہاں کہ لسامہ ہونا کہ جیا وہاں کہ دل بدست تے آور کہ حج اکبر است دل بدست تقریر جاؤ کی تھی گئی ہے پر میں کچھ چاسا ہی گھڑی ہے اڈو گھندہ کھنا دے ولا ولا دے تو کو ڈینا کھنا دل بدست آور کے حج اکبر است تو کچھ نہ کر کدہ ہی نہ مانے ادھر دل ہے نا ہی دے اتے کنٹرول چکر گھر بیٹھا رہے حج اکبر دا ثواب مل وہاں کہ وہ یار اڈے کعبہ ہے وہاں کہ اڈے وہاں کہ دل ہے وہاں کہ چلو یہ کعبے تے دل دا فرقی کڑھا چاہ وہاں کہ کٹ چاہ وہاں کہ آدھا ہزاراں کعبہ یک دل بہتر است ہزار نا از ہزاراں کعبہ یک دل بہتر است ہن سرکی سمجھا ماں ای ہو جے ہزار دل ایک پاسے صدیق اکبر دا دل ایک پاسے میں صدیق سیندہ نا کی دے طبیعت ٹھیک ہے نا تواری خیال کرائے ڈھے تھارے سسرا لگ گئے مولویاں کو میں نہ دیما کا کے نہ کیڑے آکے میں بلکہ سسرا آکے سسرا واحد کیڑا ہوندے جو بڑا وچو وچو کھا دے وے خدا دی قسم ہے 20-25 من دی لکڑ مونڈ پئی ہوئے تے ڈاٹو بندہ خوش ہوئے او آکے وہ کاکا جننے سوک ویسی وال مائی کو آرے دے چاوے تھا چلو بھی آئی کچھ نہ چروے ساں کچھ پھٹے نکلا دیں کچھ کوڈے نکلا دیں کچھ پاوے نکلا دیں کچھ الماریاں نکلا دیں کچھ صوفے نکلا دیں چلو میں بڑھوے سا دا سائی او کاکا جلے 20-25 من دی گٹی چاہ دے وائن تے آرے دے سٹیں دے تے جلے چاچا آرے والا درخان جلے اوکوں وائن تے آرے دے تلے دیں دے او آدھے وہ کاکا یہ دا اندرو گلی پئیے او آدھے وہ کاکا بارو دا مونڈ ایڈا ہے او آکے وہ اندرو سسرا کھا گئے سادے مولوی بارو این ساکو پتہ نہیں لگا کنجرہ کو اندرہ سسرو ای ہو جا کھا گئے کوئی صدیق کو بدا بھاؤک دے کوئی مولا علی کو بدا بھاؤک دے
जिन्हां दे तबीयत दे उत्ते मलाल आवन लगे मेरे को पता लग गया वे ते जिन्हां दे मत्थे ते वट ते कीड़ियां टुरन लगे मेरे को पता लग गया वे ए बात याद रखा है मैं मुल घेनते कहीं नहीं तकरीरा करेंदा ना मुक मुका करते आना ना सदाए ना सदा है पर मेरा ताल्लुक सिद्दीक नाल भी हिवे मेरा ताल्लुक मौला अली नाल भी हिवे सारे गंदे जरासीम ही हो जे निकल कंजर खाते ही थोड़ी हैं गीत हुन बेयां दे खड़े गाने न ते सुनियो साकू तारे नाल गिल्ला है ताकू चाइना दी जुत्ती दा पता लग गए ताकू ब्रांड दी जुत्ती दा पता लग गए ताकू हाई ब्रांड बीज दा पता लग गए ताकू देसी बीज दा पता लग गए अंधे इतने थी गए हाली तक गैरतमंद सुन्नी दा पता नहीं लगा जिडे डिठिया चोपड़ियां उड़ाई मारियां धरोकड़ियां रह गए तो कोई लंगर तुसा पकाओ इंतजाम तुसा करो पैसे खर्च तुसा करो आना आना टक्का टक्का डा रुपए मुथाज बनते लोगों को पिनो ताने खाओ मेणे खाओ तो स्टेजां ते आ खड़े नो कुछ मसलक दी गैरत रखो कोई अपने दिल च नबी दी गैरत रखो कई को पता चले ए ओ जवान ऐ खड़े जिन्हां दे दिल च सिद्दीक दा बुग़्ज़ नहीं जिन्हां दे दिल च सिद्दीक दी सदाकत अज ही मौजूद है और असा सिद्दीक अकबर नाल हाथ तान ते प्यार तहूं करने आई हाई रले चस चाहते हाई रले हे रले होसी रले हाई रले वड्डियां वड्डियां पार्टियां ना हन हुन कहे नहीं वड्डे वड्डे लीडर हैं जेड़े दावे करेंदे हन हां हे होसी सब झूठे हन सिद्दीक तेरी सदाकत तो सदके न थी वना सिद्दीक फरमा हामी रले हाई रले क़यामत अली वरा हो सही रले चलो अगले जुमले तो टुरो अगर हेन रले क्या हेन रले